بار النقيب بخبلا ما شاء الله دي بس كانت زاد بس ما بي امر دا بابا مش تاك دا ولا ما نه خالق الا رنا كون مساج سي تو سے مستا دي نقيب نا بھائی مش دا تو چ نقيب نا تکبر چ دا نا غرور چ دا او خالق الا نو کچھ مروس تا پاو سے تا پکی سے تا دا سی وا جما نستا دا سکول پاکستان تا کا اسلام آباد ملگرم دی کا پشاور دی کا کراچی دی ون دم دا وا دا جتا ٹائم تو سر تے تا لاس کا سن وی سل وی بالکل پمیجی استا خالی یو میسج رتا کیسا ہے مش دروازے 24 گھنٹے تو تک لا انشاءاللہ کھڑا رہے تو یوانا ورتی ہے مش انشاءاللہ انشاءاللہ نقیب بہرحال نقیب نہ گلے ما کے دا راستے چ ڈر اللہ نے بھی خفا کیڑے ما